مغلطين. ياسين ياسين لومبيونس سداودي الشجاع والريح زعزع فيا را الناس قالوا مهبول ولا الغرام ولا الغرام ماليش منفعة ماليش منفعة بيجان 400 مليون راجعين الوهران لا لا وليزوم بيان اريفي ا رون جو سوي افيك لورغانيزاتور حبيبي اسامه تاع زير جيمز ليكيب ميرسي دات فينو لا سال اي كومبليت واي سا في بليزير ام قاع هنا وحنا نسقدي بلاقل هذا لا سال اي كومبليت تاع وهران بون حبيت نقول لكم بك الجي وقتاش حتكون اسامه 4 و 5 اكتوبر لو الجي ان شاء الله تكون لو 4 و 5 اكتوبر اللي مازال ما انسكريفاش اي بو توجور سانسكريب Bien sûr, j'ai tiqué les boutiques, les... on a mis déjà la page Tana, ta profoot, etc. Tu crois qu'on est là, yo. Voilà, on m'a fait comme le 4, 5, ça sera... Déjà, Alger, ça sera la plus grande, il y aura tellement de postes, etc. Exactement. Donc, n'hésitez pas et rendez-vous au plus grand événement de gaming le 4, 5 octobre. Rendez-vous le 4, 5 octobre, Alger. Come on.